بقت لمن طالعان لمن الغزانم تاري طالعان كو ايتوبيان بيغزات The monetary fund is in Ethiopia to discuss a new bailout for the country. Now this comes less than 8 days before ترى غادينا موحلات مع الاسكال ونكريس قلت كارن استرقاقس زب IMF اب ايتيوبيا عداتي تغارو نمتفا زتحانس اصلا بروجكتيو اخن جمر ساقر ازقر جيجن داويت مهراتا ابساني اسنن اقر اونت I wish من اللي تسابت التمركز They allowed people to withdraw unlimited funds. But people were withdrawing. Salam, tkhatatatna iz channel kamayt khonu sanaykat khonu nay wotru timni tayu. Mbarlo mo nkhulna abkarna afrika kabz gbaru nzifetsamun zalwa gedes zeynatat misir trams zbinams hagerna qattawi wekab tezawari tsulwa zalwam kirina. አብ ኢትዮጵያ ዝመጽ ዘሎ ውሽታውን ንትጻታ ናይት ዞባን አገደስ ዝብልኩም አለኒ ምስ ሶማል ኤርትራ ምስ ሶማል ዘለዋ ዝምድና ዘገድስ ካብ ሰነዳት ናይ ታሪክ ክንሪክ ክንፍትና ብዙሕ ታሪካዊ ዶክመንታት ክልዋይ ዘ ቪዲዮ ከምኡውን ሓሸውዬ ናይ ዞም ጎረቤትና ካብ ትግራይን ምስኦም ተሓዋቂፎም ሰርሑ ዘለዉ ፖለቲካውያን ውድባትና ባህልቲ ኤርትራውያን ዝብልዎ ዘለዉ ድማ ብኩሉ መዳይ ክንሪኦ ክንፍትንና ስለዚ ብዙሕ ታሪካዊን ኣብ ፖለቲካዊ ነገዳስነት ዘሎ ቪድዮ ክንሪኢና ላይክ ግበሩ ስፖርት ግበሩ ፕሊስ ነዚ ቻነል ደግፉ ነቲ ስራሕና ድማ ነቲ ቻነል እንድሕር ደጊፍኩም ነቲ ስራሕና ትድግፉ ኣለኹም ነቲ ትገብሩልና ድማ ካብ ልብ እናመስገና መጀመርያ በዚ ቁጠባ ክንጅምር ኢና ዋትስ ጎይንግ ኦን ኣብ ኣሜሪካ እዚ ናይ ኢኖ ናይ ኢንተርናሽናል ናብ ኢትዮጵያ ዝኣቱ ዘሎ ውድ እዚ ባንኪ ዓለም A team from the International Monetary Fund is in Ethiopia to discuss a new bailout for the country. Now, this comes less than 8 days before a debt service suspension deal is set to expire. In December, the Paris Club of Credit Nations said that Ethiopia's agreement with its bilateral creditors, other than China, to suspend debt service for debts due in 2023 and 2024 could be nullified if the country doesn't secure an IMF program. Haji, intai yu zollo ab Ethiopia. Kotaba na Ethiopia. Shigir kam zollo, bdoho kam zollo. Na Ethiopia, tada kunis bizahat agarat na Afrika. Una agat imuan zollo konatati yu. ናይ እስራ 22 ብዝጀመረ 23 ውን ድሕሪ ኮቪድ ብዝመፀ ቅድም ብኮቪድ ዝጀመረ ክራይሲስ እዩ ንኣብነት ቁጠባ ናይ ኢትዮጵያ ብዓብዩ ኣብ ቱሪዝም ዝምርኮስ ቁጠባ እዩ ዘለዎም ምክንያቱ እቲ ምንጭ ናይ ኣታዊ ተዝዓበየ ክፋል ናይቲ ቁጠባ ኣብ ማኒፋክቸሪንግ ወይ ፋብሪካታት ዝተመርኮሶ ዘይኮነ ምስቲ ዕቤት ናይቲ ቁጠባ ንብሎ ደለና ወይ ከዓ ዓብዪ ሃገር እዩ ከም ዝበሃሎ ኣብ ቱሪዝም ዘተኮረ እዩ ነይሩ ቱሪዝም ድማ በቲ ናይ ኮቪድ ዝኣተዎ መስማር ቀልጢፉ ክወፅ ኣይካለን ካብቲ ሽግር እቲ ከይወፁ ከሎ ድማ ተወሳኺ እንታይ መፅኡ እዚ ናይ ራሽያዊ ኩናት መፅኡ ከምኡ ድማ እቲ ናይ ትግራይ ውግእ ስለዝነበረ ውሽጣዊ ቅልብላዊ ናይቲ ሃገር ነቲ ቱሪዝም ጠቕላላ ከምቲ ቀደሙ ክኸይድ ከምዘይክእል ሓደ እቲ ኣክሱም ዝበሃል እውን ኣካል ናይቲ ቱሪዝም ነይሩ ንስ እውን ጠጠው ስለዝበለ ብሓፈሻ እቲ ቁጠባ ነዊሕ ዝኸደ ፀገሚ ነይርዎ ኣብዝ ሓለፈ መወዳእታ ናይ 2023 ድማ ኣብ ሓደ ዕዳናቱ ነቲ ኢንትረስት ሬት ናይቲ ቦንድ ክኸፍል ስለዘይከኣለ ኣብ ዲፎልት ዝበሃል ከምዝኣተወን ሕጂ ድማ እዚ IMF ዝገብሮ ዘሎ ድጎማ ወይ ሓገዝ እንድሕር ዘይተፈፂሙ እቲ ቁጠባ ናብ ዝገደደ ዓዘቕቲ ክኸይድ ከምዝኽእል እዩ ዝንገር ስለዚ ወከልቲ ናይ IMF ኣብ ኢትዮጵያ ይዘርኹም ዘሎ እውን እንታይ ዓይነት ውሳነ ክህቡ እዮም ድማ ብዙሕ
تسميت جبرال زلوي برجز أبي أحمد كل نسوم زبلو كمال كم زغلن أنت عارم كزارب كم زي كلن ردويو مهنياتو أبز زلوا كنتات كينو كين كابو وات عايز وخونا نجر كتب متوزغل سلا زي بلو رجزني يعني كل زبلو حرايك بالكم زغلن تعجز خد زلون وتسيت نايتن ساتهم زدفوا زلوا كون كم زغلون بزحات كيلاتنا بوليتيكا نيكو طبعاً يمزاربو. By the 31st of March, on December 25th, Ethiopia became Africa's third defaulter in as many years after it missed a $33 million coupon payment on its $1 billion Eurobond. As a result, Fitch Ratings downgraded Ethiopia's only international government bond to default from near default. The agency also cut the country's long-term foreign currency rating to restricted default from C. Earlier on, CGTN spoke to G20. أجن تاين رلنا تي كوتا باوت أجمع بتيوبيا زلو let's say بستفل عليه أنا أفرد ما تجي لنايرنا مهنياتو أب توريزم استمركوسي أب دوغما استمركوسي أب بزوح نقرات استمركوسي كوتا باس لازي نبري كلهم تمنتو كوتا با تبقوا نخونو نكخون زقبروا بقى تحت الدماء يلون لعلو خلون قد مخلون دماء تاوش تاوش تاني تهجر بقى تاوقين أب عقر قرن سلازل لا نقوط أبا زقا فيروسيو منكسي أب دماء كاب فرانكل اسرع جميرو ويكا فرانكل جميرو اسرع حدا جميرو اسوارا مغزا ابكال ملي ابكال سلوزولو نتزر كابو ني وتع شرفون ابتنا يقط ابا اتقرا اي هبون الله زين ود زين دما نتي زلو قلولاو يبو سلو كمرايا ناتو وتع شرفنا بر دولارنا برك تريا كلغا قد مخلت ثلاث عامات لسي ابكلتشن 19 ابي تشبيا كنينيرو مجمريا كلتشن 19 100 دولار بصليم 30 جنيه يعني راه بصليم بصراغن 15 شح كلتشن 500 جنيه بلا يعني راه لومي لعلي 100 دولار 10 جنيه كاين الله نالبات اكزاكت الحج كنديها لي فلتني زين مرايا نايت زقبابي كند منتاي نتقطبا ببرينت مغبار راه ياليوكم زلون ناي وصاي شرف دما نانقلقله نا يخيدالو لذلك زين ناي اي ام اف دقف ويدما نت debt restructuring نتلاك أحقاف لو يكلون يمكن نتزلهم interest rate نمخفال كم يجوني لو كنيرة حاجة سديقة كمنا كم فنجرينا بمباليهم زفرار هزلو أنت تفنجرهم دما كلهم تمالك حتون أب حدقا قوت قصر زغلو سلزي هيا كي تهجر كي فحفح كي بلد كلا نحق زا نستوى السنقزي لك كم زي حدا سبزع قنزا بالك يحكي أنت لغا أنت حميم انت خد قبر مليسكا قنزا وسيتك حكمنا كي تخد حكمه من تنشرهيك خفلك تزي اللي تبيتو أبك سارايزا قات مكا هاقراتهم كوميان سلازي زي debt restructuring زي بحالزلو تهاقر collapse نخي تقبر economically abasted كي تخوين داي قبر لهم نقزيو نحاد عمد ونخلط عمد زخوان يخون عداقم زي كفلو كابتو زلوه عزاقت نخواتو ما تنفسق زي خبام دعريو اتي كورا مرققا مسمسي نتولدن نتعدان نهم مغفال كاتو يخولو بحفلشا إتيوبيا قبزوح أبعدات رايدي كونسي إيفن تقو طبعناتا كاب عملنا بعمل عبد الجمانة USAID نايكلو تجارتن استمر قصص ولا زخنة بقليلو عب سونكف يوتي أكيد أنا تمالتي رجع دماء العل زخنة تجاري زك الساقن رجع كا أيفترون زلونة زبا. Framework Ethiopia has been given till the end of this month to work out a loan agreement and a reform agreement with the IMF and as a result of that it is estimated that anywhere around 20 billion of that 27, 28 billion loan that's outstanding will be restructured. So right now, Ethiopia is looking to get $3.5 billion in new and additional loan, while also seeking to restructure the existing loan of about $28 billion. And out of that, about $20 billion will be part of the restructuring that will take place through the G20 common framework. بحفشة تي زلو discussions ناي ازنا IMF تمرحوز اللاممرحي النساء تا IMF تود بنك عالم مالتيو نتابع إثيوبيا زي كايزولو IMF كايلوكم يعني بزح نجارات نتمنجست نتقطبان نتمنجستن كم تنسوز دليل كأير كقدروه أمريكا مثل يعني تبلوتيكا نيتاجر نعاز كأير زغير تيلات وفلوت يكون سلزي أمريكا زغيت عتنا قليل خيزارب مني زارب لهم تا IMF مثيو لك كم زي بنانا يقرب لهم نزا بنانا كبكات خينا نزين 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 جبار كلامي حنيقوي حزوم زلت قطبات حنيقوس لزلو الزن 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 كير كم تنسهم زبلو أنت زي جير كاتن جنز بعين بكاني نايم زبلوها سلزي أب IMF تتمركز إيكون من تلك أخوينو كم زي أجرم يوم نتن هجرات بس لايك كم زي كرايسس زوج زل كرايسس أمريكا نتي تخدز نبرك من جدي نتكالو تهجرات زلوات أقطن مف زبا مهنياتو قطباوي كلولا وكجات من كله بس لايك ديمقراسية وين هجرات
عب ديمقراطية زلتي زم حدر زل منجسي تقبل نتقل تي في زم قلقل ترجعهم للغم نحن السعودية كتباو كرايسس وي نجزيو سايكليكال تقام تقاتي مهم عبت بوليتيكا مرحنات زخوان يقول لو تيمات سنيس لازي زدلو سقمت والا احنا حمش تعمد كوس الزغل سقمت قوس الزغل يب مهنياتو ستيبل زخوان مرحنات سلزلو ارحيكو تعميتو نجزيو تقام تصاويرو كخي دخلي عب ديمقراسي نكم زبهالي اللي هذا مراحي تعرح حمش تعمد كمات الزغل ولو تقام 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 عب سقمت انتقيرو بالميديا بقالن زي أنتار ديمقراطية أنتار حزبية أنتار كتباي قال قال لهم أبو خلو كم زي كسر لهم زقبرو سلزي إذا لهم زي الله ديمقراطية في العالم نوح أميت كان خسرة حق زكاني ولا بكوربريت كالتشر ونكم يزلو لك كم زي من البعض نقول لهم بقى السكر داكم يخليه نحجز لهم مناجرات أو كسرقي كل تعينت مناجرات نيكو سكرتري أتوم نوح زت زخدم شالو كم زي حدا مناجر نحمش عمل أسرت عمل أسرت حمش عمل زخين تجبر نعيش تسعطري ولا نخلت سيزن حما طغن دحريو تبوق كم زخدم جبر خلك رم أرسنال بينجرز بهالكلون ويكاتي أليكس فورغسون قال خلوا مانشستر كل جزين عشتم تيو نخلت سلسة عمل أنهم دحريو حيالات كم زخوني جبرني رجعن عمل عمل أكلت عمل بقى تبوق وتصير تزيد شيخ خالية كاي قال عينة مينتالي تمسمو زين تجبرو كل برجز يوم تسعطري أب كونديشنز اللومبر ده رجيك مات أنا زغليلة ما يحسبني. ثم سالي أكيد أنا كنت بعد ما أب حجراتوني ره أب كامباني تاتوني ره. جزي بخمسة من قطرينا تيجي بيار ما ننوي حزت أمته ريستراكتشرين ويكا نتكون تات أتعراري خان قد ميت كتمت أي حق زكاني مهنياتو أب أقارس أبتي حتير جزي زللوتي كساب زي أمس أخا تزبي إدلا هي بكاني ننوي حكت صرح تعايا مفتما كومو جيريو نتن هقرات أبتناتو العما كأتوان زفتن إتبيا دما حان تكاباتن زالة نشتين اسمعمو اسكدهان أبزي فويس أف أمريكا وان بتقرنيا جيرو منيرم اسكب غالما نقدها خنصمة قال غنزب IMF اب ايتيوبيا عدتي في السم كمزلو حدا العلواي بعال سلطان منيستر غنزب تمال حاموس قاليسو ازي سخاون زلو تهاجر كاب عالم لخا علقحتي لقاح نموحاس مسكندي علقحتي هاجرات ابناي مودعتا غزي اب تركبلو زلايو زحال فورحي وهاب قال IMF جولي كوزاك تكالو بزعبا بروغرام لقاح زقرب حتون مزرب حدا الاخ ناب ايتيوبيا كم سدد قاليسو نيرو ايتيوبيا اب تحت البروغرام تحدثو زبل اساس 3.5 بليون دولار للملقاح مس IMF ابزر الرب كم زلا بزعبات قداي افلطو زلو 3 من فتح حساس نيرويترز قاليس ام اب تحت حساس اتنايز معبلة على قحت هاجرات باريس كلب زتبهالة ودابة إثيوبيا بزيكا تشاينا مسالة قحتا مخفال عداب كساب كلتشحن سران حموشتنا قوازرا فرنجي دوب كبل زعاتو تسممع كساب سالسان حادن مقابيت كلتشحن سران أربعتن قوازرا فرنجي كاب IMF لغاح انت زي رخيبة كسر رزي خيل ابتمسا سالو ورحي تحساس حادة بيليون دولار يورو بون كي كفلت مسترفت وشت حيالو عمتات عدن كاب زي كفلة سال سيتي أفريكاويت حقر كوين الله يس زعجيك كرزان هنا بخال من قدد ما اتزل لو كنتات نايا اسكزي اسم ودهان that allowed people to withdraw unlimited funds their system that allowed people to withdraw unlimited funds then people were withdrawing money that they did not have in their bank account they started calling each other telling everybody there's free money some people were transferring money that does not even exist in their bank account and it was going through students especially زيتي نايت كوميرشال بانك زقاته ما انسيدنتي اجين بزح مزاره بارسيو خين زلو تم تمهار انفرستي قال كابتز غبرو زلو ان فاكت درفتات وتي خم زلو بزعبات زقاته من تايز غبر تمرتي زبل سمعوا ما بزي مرت يا من تمرتي تشرتوال تلانت يا من تمرت ماشي تلانتنا نازاري سوشيال ميدياون يا تشانانكو غداي يا نكتبوانكو غداي بزعباتنا يجنزب قدايت ريوال لهم عب عراتاتهم كمي جيرهم زرقي حمال لهو قليهم تمرتي قديفهم نايمتاي تمرتي هيواتنا لو مي جميرو بمبال بفل لايكاتهم عبزيا نوح بيدين ديا سحاقة موتيغم نايب حكي دي ساقة كونتات عبزيا لو عبتا معالتتيا زيدو قصوك ساعكن عبتا معالتتيا عبتي كم عينت زمتشا زيتا ساعتفو قدي يجم في مرستي تماروش من عين السميت تسماتشو ميلونسكي بتوسنا منجر كراساتشو عندبت الناس ماسكي. لازم ما يبش تمارش من. لا يتم ولو جنز بسوي طرر إني مثلاً يدي بتعمي كتر. لازم ما يبش تمارش من. كم ماوس تيجي نوكن زينام تيك توك لين اسمه تين سفر. لازم ما يبش تمارش من.
ሌሎቹ በወጡት ገንዘብ የኛ ስምምነቱ በጣም ያሳዘነ ነው። ልጅማ ዩኒቨርሲቲ ተማሪዎች ነን። ታይቱ ሙሌቴን ተስልፈ ምን ማለት ነው? የሚያሳዝነው ነገር ድርሻ ለከቱ ብዙ ተማሪ ከፕትሪ ወደለቁም አቲ ሺሻይ የምዝብሎ ዘሎ እዚ ሺሻይ አብዚ ሺሻይ ዘይ ተሳተፉ ወይ ደቂሶም ዝሓደረብታ ለይቲ ጅማ ዩኒቨርሲቲ ከምኡውን ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ካልኦት ዩኒቨርስታት በቃ ኣብ ባንኪ ከከድካ ምሕፋስ ሽነይሩ ተዚ ገሊኦም ሃብቲማ ሚሊዮነራት ከም ዝተቀየሩ ብብር ማለት እዩ ክሳብ ካብ 4 ክሳብ 100 ሚሊዮን ዶላር ዝኣክል ገንዘብ ከም ዝጠፈ እዩ ዝንገር ዘሎ። ስለዚ ገለገለ ሰባት ብርግፅ ሃብቲማም ከም ዝወፁ ኣብ ከምዚ ዓይነት ሽሻይ ዝደቂሶም ዝሓደሩ ተምሃሮ ተምሃራይ ክድቅስ የብሉን እዩ ዝበሃል። እቶም ዝድቅሱ ኣብ ትምህርቲ ጥራይ ደይኮኑ ዝጉድዉ ከምዚ ዓይነት ኣጋጣሚ እውን ከምዝጉድዉ ድሮ ተማሂሮም ኣለዋ። ርግፀኛ የ ስድራ ቤታቶም ናይቶም ዝደቀሱ ነዚ ክትብል የ ዝምህረካ ዘለኹ ወይ ዘምህረኩ ዘለኹ ብምባል ቁጥዖም ክገልፅሎም ከምዝኽእሉ ምክንያቱ ከምዚ ዓይነት ፀጋ ስለዝሓለፎም ብዙሕ ክጉህዩ ከምዝኽእሉ እዮም ዝዛረቡ ዘለዉ። ሶፋር እቲ ናይ ፋይናንሽል ፕሮብለም ብከምዚ ብዙሕ ኣዛረባ ርእሱ ኮይኑ ኣሎ። ንቀፅል እስከ ኣብቲ ኢትዮጵያ ዘሎ ክራይሲስ ብገለ ወገን ክዝረብ ከሎ ክንሰምዕ ኑ በቃ ቅሉን ስቷል፣ መንገዱን ይዟል፣ ጥላቻ ተሞልቷል፣ እየተበቀለን ያለው ሀገሪቷን እያፈረሰ በራሱ ልክ በአረመኒነት ልክ እየሰፋት ነው ያለው። በነገራችሁ ላይ ኢትዮጵያ አዲስ አበባ ላይ ለሚሰሩ ነገሮች ሁሉ አሁንም ጋራንቲ አይደለም ይኖራል አይኖርም። ህዝብን አስቀይመ በድለ አመፅ በተሞላባት አገር ውስጥ ምንም አይነት ግንባታ ማድረግ አችልም። ምክንያቱም ስለሚፈርስ እሱንም በአመፅ ስለሚፈርስ የትም ስለማይደርስ ያ ሀገር ክትሃንፅ እንድሕር ኮይንካ ወይ ተተቅርፅ ድዩ ቁጠባ ወይ ካልእ ነገራት ክትሃንፅ ኮይንካ መጀመርያ ሃገራውነት ወይ ፍቅሪ ሓድነት ርግኣት ክትገብር ኣለካ። ንህዝቢ እናበደልካ ተተቅርፅ ትሰርሖ ትርጉም የብሉ እናበለት እያ ትዛረብ ዘላ። እዚ ከ እንታይ እዩ? ምናልባት ንኩሉ ክትሕጉስ ኣይትኽእልኒ ካብ ዓለም ክትፈልጥ ኣለካ። ንኩሉ ክትሕጉስ ኣይትኽእልኒ ኩሉ ሰብ ክሕጉስ ዝኽእል ኣመሓዳሪ የለን ወላ ኣብ ክርስትያን ወላ ኣብ ምስልምና ውን የሱስ ክርስቶስ እውን ንኩሉ ክሕጉስ ኣይከኣለን ኣብ ዓለም ክመፅእ ከሎ። እንታይ ማለት እዩ? ንኩሉ ክሕጉስ ዝኽእል ሰብ የለን። በንፃሩ ግን ከምዚ ናይ ፖለቲካ ናይ ኢትዮጵያ እንድሕር ኮይኑ እቲ ኩነታት ናትካ ዝገበርካ እንተገበርካ ንከተሕጉሶም ኣሸጋሪ ምኳኑ ክትፈልጥ ኣለካ። ንኣብነት እንታይ ይበሃል? ናይ ትግራይ ኢሊት ወይ ከዓ ህወሓት ኣብ ኢትዮጵያ ከሎ ብዙሕ ሃኒፁ እዩ ዝበሃል። ብዋጋ ናይ መን ዝሃነፅካዮ ሓንቲ መዓልቲ ፅቡቅ ጌርካልና ዝብለካ የለን። ስለምንታይ? ብዋጋ ናይ ካልእ ህዝቢ ስለዝነበረ እዩ። ሃገራውነት ንኩሉ ከመሓድር ንኩሉ ኣብ ሓደ መኣዲ ከምፅእ ዝኽእል የስ ቀሊል እዚ ጉዳይ እዚ ቀሊል እዩ ዝብለካ ኩሉ ሓሳዊ ቀሊል ኣይኮነን። ብፍላይ ድማ እቲ ሕገ መንግስቲ ወይካ ፖለቲካዊ ኣካይዳናትካ ኣብ ፍልልይካ ዘተኮረ ተኮይኑ ነቲ ፍልልይካ እናው ሓደ ኣብ ሓደ መስመር ከምፅኣካ ዝኽእል ንኣብነት ኤርትራውነት ምስቲ ኩሉ ፀገም ናይቲ ሃገር ትሓልፈ ዘላ እቲ ሓድነት ብፍላይ እቲ ኣብቲ ሃገራውነት ዝኣምን ሰብ ሓድነት ንክህሉ ኩሉ ግዜ እዩ ዝግስግስ። ሓድነትና ምስጢር ናይ ዓወትና ምኳኑ ንፈልጥ ኢና። ዝበዝሐ ኤርትራዊ ኣብ ዝኾነ ይኹን ክፋል ካብ ንእስነቱ ኣብ ቤት ትምህርቲ ክምሃር ከሎ ሓድነት ከም ዘድሊ 9 ብሄራት ከም ዘለዋ ክልተ ሃይማኖት ከም ዘለዎ እዚ ድማ እቲ 6 ዞባታት ገለበለ እዚ ኩሉ ሓድነት ክንገብር ከም ዘለና ተፋቂርካን ተረዳዲካን ንኩሉ ከዓ ሓደ ዓይነት ፀላኢ ከም ዘለካ። ስለዚ ብከምዚ ኣተሓሳስባ ምናልባት ኣብ ሓንቲ ለይቲ ኣብ ሓደ ዓመት ክልተ ዓመት ክሰርሖ ይትኽእል ኢኻ። ኤርትራውነት ፅቡቅ ሃኒፃቶ ነረያ እቲ ፀገም ማዓስ እዩ ዘጋጥም ዘሎ እቶም ናይ ወፃኢ ሓይልታት እቶም ጎረባብትና ዘለዉ ሃገራውነት ዘይብሎም ጥራይ ደይኮኑ ሲ ኣንፃር ሃገራውነት ዝሰርሑ ፖለቲካ ስለ ዘለዎም ሱዳን ድሕሪ ከይድካ የጃዓሊ የሸርጊ የቀርቢ የገለመለና ትበሃለ በቢ ዓሌቱ እንተ ምን ወይን ትበሃል ጅን ሰክሽኑ ትበሃል ዓሌትካ እንታይ እዩ ቤን ዓምራዊ ዲኻ ሓለቢ ዲኻ ሸርኖ ኣለዎም ከምኡ ጃዓሊ ዲኻ ገለ እናተባሃለ እቲ ዓሌትካ እንታይ እዩ ብዓሌትካ ኢካ ትረአ መን እዩ ካብ ስልጣን ዝህሉ ገለመለ ኤሊት ክላስ ካበይ ዝመፅእ ዘሎ ኢትዮጵያ እንተከይድካ ካበይ ክክልልካ እንታይ ብሄርካ ባል ኦሮሞ ዲኻ ኣምሓራ ዲኻ ትግራዋይ ዲኻ እዞም ሰለስተ እዚኦም ትግራይ እዞም ሰለስተ እዚኦም ነቲ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ኣብዝሓለፈ ለሰይ 3-4 ዓመት ዓብሊሎሞ ዘለዉ ክንብል ንኽእል ኢና። እቲ ካልእ ህዝቢ እኳ ብዙሕ ኣይጥቀስን እዩ። ስለዚ ክንምንታይ ትሕቲ ቅርፂ የ ሃንፁ መመሊስካ ከተባኽኖ ትኽእል ነዚኣ ተጉልሕ ነዛ ትዛረባ ዘላ ኣብ ትግራይ ባዕሎም ክዛረቡ ከለዉ ክሰሚዖም ኢኻ። እዚ ኩነታት እዚ ኣብ ሱዳን ኣብ ሪል ታይም ንሪኦ ኣለና። ብኩሉ መንገዲ ክንሪኦ ክንፍትን ኢና። እስከ ንስማዓያ ንእሽተይ ቅድሚ ሕጂ እውን ኣምፅኤልኩም ነራ እስከ ክትቅፅል እያ። የተሰራ ነገር ብኣመፅ ይፈርሳል። ህዝብን በዚ ደረጃ ጠላት ኣርጋ ኣስቀምጠ መኖር ኣትችልም።
ነገር ግን ይሄንን መፍረስ ሲጀመር በመንፈስ ራሱ ገና መጀመሪያውኑ መጻፍ ያለብን ጉዳይ ከቻልን ደግሞ መቃወም ያለብን ካልቻልን ደግሞ ሰቦታጅ ማረጋለብን ማመጽ አለብን ማአለመተባበር በእያንዳንዷ ነገር ይሄንን መንግስ በተባበር ነው ቁጥር በዚህ ጉዳይ ላይ ለሚያለቅሱ ሰዎች ለሚሞቱ ሰዎች ሰው ካልተሰራ አገር አይሰራም سبكي سرحكا هاجر اي سرحانيو This is very very important ننفس وكف سب ننفس وكف افريكاوي اقداس نزلو ملغتيو سبكي سرحكا هاجر اي سرحاني حنقول كي سرحكا هاجر اي سرحاني سلزي مجمريا بزعب هاجر هنسات كتحسبك لغا اب سب كتتوكرا لكا تسب دما انتي غاغت مرزل لكا نتهاجر بحادة كم برازغ الفاليوس كبرتات كتمروخت كلا لكا تمرتي قلمالي تشبقيو جن تمرتي انت حرك تي كبرتات نتهاجر نتهاجر كغير زغل كبرتات داي كبرتات كي تسعوار النت مكببار احد النت نات النت ويكا نفس مركوسا زبلو زيوم اب نفسنا كنت امامنا لنا حد النتنا خنتررركن كلا لنا ኤርትራና ይኩልናን በማዕራያት በጽሐነ ማዕርነት ክልወና ክላሎ ዝብል አተሳስባን ክብርታትን ክሳብ ዘያነስካ ዝኾነ ሀገር ዝኾነ ካምፓኒ ካምፓኒ ታንታይም ዝብሉካ አበይት ኮርፖሬሽንስ ሰርሑ ትፈልጥ ወይኹም አወር ኮር ቫልዩስ ናትና ክብርታት ኢሎም አብ ዝረአ ቦታይም ዝጥቅዕዎ እንታይ ይብሉ ኢንተግሪቲ ሐቅነት ከምኡ ድማ ሃርድ ወርክ ወይካ ኢኖቫቲቭነስ ፈጠራውነት ከምኡ ውን customer service na amilna bizikalana mangadi ni customer alina na khajik zi core values na tnaina abzi tamarkosay tnaatna kibrtat kemza aynat kibrtat dama ab hagarat dama yedliu nabnet ertra kibrtata ab sawra tari khayo tsawarnet tsawarnet hada kapta gadas tofaynet tofi khamsra shigir kigat makakhalo mitswar komedma hadinet hadinet ka kullu sab ma'are kemtu bitswat hagar ማዕረት ሐደናት ሐደ ልዕልዩ ከም ዘይኮነ ከምኡውን እዚ ነፍሰ ምርኮሳ ወይካ ሰልፍ ሪላየንስ ኣብ ነፍስካ ተመርኪስካ ምኻት ከምኡውን ኣሎ ካልወስኩልቲ ክብርታት ዝጥቀስ ስለዚ ከምዚ ዓይነት ክብርታት ተለካ ኮይኑ እዚ ክብርታት እዚ ድማ ኣብ ኩሉ ክፋል ናይቲ ሕብረተሰብ ንድሕርክቱ ትወኪልካ ንሱ ይፅባሕ ንጎ ንቅድሚት ከምፅኣካ ዝኽእል እምበር ካብ ሰማይ ዝነጥብ ማና ኣይኮነን ነገራት እዚ በዚ መንገዲ ንራዮ ንሽተይ ንስማዕ ኣብ ካልርስ ንሰግርና ገር ብዙ ኣበራረ ብዙ መዝናኛዎት ተሰርተዋል ናጎብኝ ምናምን ምናምን ኣሉኝ ይ ኣይምሮ ብለው ብሰራው እምቢያለኝ የሚመልስልኝ መልስ ምን እንደሆነ ታውቃላችሁ? የፈረሰ አይምሮ ባለበት ሀገር ውስጥ የተሰራ ነገር አይሰራም የሚል ሰምታችሁኛል? የፈረሰ አይምሮ ባለበት ሀገር ውስጥ ግንብ ብትገነባ መቶ ነገር ላለማፍረሱ ምን ማረጋገጫ አለ? አፈረስን እኮ ምን ብሎ ማናብሲም በስራው ምድልየቶ ወቃቶ እዚ አበር አለው ቢልካት ካረብ ዝካላ ይመስላል ጽድቀሳውሩ ባውታ አዝግዕሩ ውጥቲ ክሪው ሰለም ዘረየበሉ አሰቶም ትንገት ለሳንቱን ይብናሉ ሰንደቅ ዘቂላ የረይ ዘንማሉ አደ ጽዓት አደ ዘሐቂ አደ ጽዓት አደ ዘጽቂ ሀገረይ ትመቂ ادي سرعه በመንገዲ አፖለቲካኛታት ናታ አብ ሶማሊያ ዘሎም መርገጽን አካይዳ ንጹር ከም ዝኾነ ይዝግለጽ ካበይ ዝብገስ ንሶማሊያ ስንታይሪያት ላይ ዘሃገር ዚያሲ ንሕና ናጽነት ካብ ንረከብ ክሳብ ሎም ኣይጣዓማን ኩሉ ግዜ ካብ ሽግር ናብ ሽግር እያ ስለምንታይ ከም ዝኾነ ኣብዛ ቪድዮ ኣብዛ ዶኩመንታሪ እዚኣ ክንርኢና ፕሊስ ኣቕሊ ግበሩ ሶማሊ ኤርትራ እንታይ ርክብ ኣለዎም ኣብ ግዜ ገድሊ ስከ ሓፂር ዶኩመንታሪ ክንርኢና ናይ ሰለስተ ደቂ ገለ እስከዚያ ስምዕዋ ሌትስ ጎ كابيت بقس شكر دعنايو كابتي مرر چقونا گبتي سرعتات ايتيوبيان هندود ابلل حيالانن حران موصا اتحوي
فخم اندابليو نديدو هلاوي حال حال تاو نخم افطريو ارميمو حنص عصو تلمخلو نسالائي حنق الحنق اللي تيخين ونيرو بفلاي نزا زيت تحويت علم عصر سقمتي اعقارو حنصابي دمق حنصابي هاسس نبري بسميان ترائيو كأصبت بدبو بيسأن حمو حزنايو كبل سألاتو ماي حقينو ميترفو بسماين بمدرن كم ايهي ماينو عبزبانو بمبواتات زنيبو علاو عقد مسحايو اي ترفونيو تاي قدخا صناع تراي صناع نيرو قالاتو تن مسرتو وانتان تسفي مسكرتن اقاو ما نكونتات سألائي كورادر انتقوينو جن من البات بزحو قديفكا بس قبللتا والتهدراو يميزان كلكا عنكالو مسلتن حيالت صورنتن سراوي تزبوي قنبار فتسيموز دارك كمزي نبريز فلتكوينو نزي كمانا فتصابن فجبن عبزيز شنشوراتات زي بتا امان النت كمن زعنيرو تانكينا زي حجي سمعوا نزي كفال زي تابا قراون تانيها حجي سمعوا بزي اخن فجبر ساقر ازقر جيجين داويت مهراتا ابساني اسنا نولوم سومالتا ماهيرم زماتو سو يمان فتصامخا اب ميداخ ابز صنحو نتان كنيا زمهروا مهران قويمم اما دافا سو برهانة والدة برجواء لنا نتوهم سو يوهانس برهة جوم برهة نولون زيام اب سومالتا ماهيرم كابز زماتو ممرار افساقا اب ميداخ ابز نوبرو أتصنع فرتي أنت ما تينها تصفال الدت هبتوا هنس ويكارو لأنن سواء برهنا بغرتين أنا بعريك الله ما رتيه سالس أنا خا تفسد تصفى مريم دبهل إيل لأن سواء زين يوم بزمت شعات سبات نتمو مهران كينم كويمم مالت إذا أبشرن شعات ميتن ورحصل است سمعني عن شديستن ده رقاب سمع المملس نعم جم مريا تمرتي أفتوى النانسو أنا شعوت بيشم نايت مع عسكر تواها مع عسكر لوا تواهيد سوا عزنا بره أو يوي تمرت تخايدو أبزي تمرتزي سوسان حدن أبلات تانكنيا تماهيرم أربعة حمشتن أبلات رنفرتي خمون سبعة سلستن أبلات كا بدفع تماهيرم إذا نعم جم مريا تمرتي نياتوار ميكا سوان أربعة نزي دريات مرتي أب حزير قصبتاوي متعز سو سومال لإرترا لومي إرترا نسراويت ناي سومال وتحدراوي تمرت انتهابت ويتعليم انتهابت وين تحقزت سي نتك عدم زحالة في إداية تملز الله سراويت ناي إرترا نتنادس النت نخبك زخ عالون تولو اتي ما كان يزيد أسوار ويدما نيتان كنيا مدافع نعبيت أسوارات مغنياتو أباز عمزيكا نتي أردنا يسألائي سيركا لليون نادي سابا خيط كاسورون كافسورون تسألائي كتمحوان دحروقينكا مسوز المتاطن وتهدرا وعقم خلوه كالو نزيد ما كابزون كلنا بعلم زينا برا هكرات سوماليان إيرترا ميرانتا سلزي كبيد أسوار كتكام عبتو قدما نسألائي فيت بفيتو جد إمكان خصعرو سومالي إيرترا عبابر كتاقيرات لانيرا عبتك زيتي إيرترا هكرا يكونت نيرا ناس نتك على سنيرا سومال أبزوانزي هاجر النتات في فحفة عبد بلو تلو ناب هاجر تمليس حيال نخد كوندما إيرترا نتك أدم زحالة فايدة تملس الهاجرين عن رزالنا نقود داين السودان وننت حقيزا إيرترا كل قزية كوم حالفة هتكن سنكن بسودان يعطو سلز نبرة سوران إيرترا دما سودان موافرناتو سدة تنياتات ناوتو عو سلز نبرة هزبا عو سلز نبرة كابو مريتنا قبرين بزوح سبون نقدلي واتسو خمز نبرة سلزي سودان لو كل ما بزيج سومال رياز لنا ندقق خد خلون باسبورتنا سوماليا مزت كمنيرم للسومال أب تاريخ نيرترا أنت عينت كده كم زنبرة أب تك سوراو قال سلمة ساكن دي أبر كتاب كم زجبرت بزمن قد زي نخن فلت سلز بالكيان نزم توزر لغز لازم من على بعد أب كلب سفع كرينا but it's always نت تاريخ كفلنا ثم فلات أقدر سنة الله let's go now عمل حي وعاتهم صلوا له لا تقوم بحيث نامين لو أنا بالنعمة
ልታፈርሱነው መቀሌ ልታረጉነው ያልተባለ ዘመቻ የለም መቀሌ እኮ የኛ ነው በእኛ ሀብት የተገነባኮ ነው እንዴት እናፈርሰዋለን መንግስት ፌዴራል አብ ልዕሊ ትግራይ ወራርን ተካሂድ ምኽባር ሕጊ ዝብል ካባን ተደረበሉ እውን ዕላምኡ ከይወዓለ ከይሓደ ርኢ ተጋሂዱ ንህዝቢ ትግራይ እንተኽኢልካ ሙሉእ ብሙሉእ ምጽናት እንተዘይከኢልካ ድማ ሃፍትን ንብረቱን ዕኒኻ ንክፍለ ዘመናት ርእሱ ኣድኒኑ እናለመነ ክነብር እዩ ነይሩ እቲ ባህጊ When I met the Ethiopian leadership in February, they really used this kind of language that they are going to destroy the Tigrayans, they are going to wipe out the Tigrayans for 100 years and so forth. ኣወርሒ ለካቲት ንኣመራርሓ ኢትዮጵያ ኣብ ዝረኸብ ኩሉ እዋን ንተጋሩ ካብ ስልጣን ይኹን ካብ ምድረ ገጽ ንሓደ ሚእቲ ዓመታት ክነጥፈኦም ኢና ኢሎም ንኦም እዚ ንዓይ ብጣዕሚ ከቢድ ገሰስ ሰብኣዊ መሰልን ግፍዕን ውሕዳት ንዝኾኑ ተጋሩ ንምጥፋእ ዝተሓንፀፀ ፕሮጀክት እዩ ግና ንህዝቢ ትግራይ ሙሉእ ብምሉእ ምጥፋእ ኣይከኣልን ሶ ኣብዚ እንታይ ንሰማዕ ኣለና እቲ ፈደራላዊ መንግስቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝሓንፀፆን ዝመደቦን ዘረባ እዙ ይብሉ ኣለዉ ትናቶም መቸም ኣይገድፎን እዮም መጀመርያ ነቲ ውግዝ ጀመሩ ሶም መጀመርያ ነቲ ፈደራል መንግስቲ መንግስቲ ኮንካን ዝበልዎ መርሕነት ናቶም ኣብ ልዕልዩ ብትዕቢት ትንዕ ኢሎም 10 ግዜ ዝፃረፉን ዘቋሽሹን ዝነበሩ መራሕቲ ናይ ህወሓት ምዃኖም ናይ 2019 ክሳብ 20 ዝነበረ ተመክሮ እዩ ኣብ መቐለ ኮይኖም ዘይበልዎን ዘይተዛርቦን ዘይፈከርዎን የለን እቲ ኮይኑ ተሪፉ ግን ሕጂ ስምዑዎ ኣብ ኣሕመድ ናብ ኤርትራ እንታይ ክገብሩ ይመፁ እዩ እምበር ኣነ ምስ ኢትዮጵያ ምስ ፈደራልን ዘለዎም ፀገም የብለይን ክካሶ ይኽእሉ እዮም ሕጂ ስምዕዎ እቲ ኣቢ ኢሉና ዝብልዎ ስምዕዎ እዚ ገበን ዓልየት ምፅናት እዩ እዚ ንዲፕሎማሰኛታት ዓለም ዘምለቕዎ ሚስጥር ናብ ኣደባባይ ወፂኡ ዓለም ጉድ ምስ በለት ግና ንሶም እውን ክሓብኡ ወይከኣሉን ናይቲ ወራር ዕላማ ንመቐለ ከም በሻሻ ምግባር እዩ ነይሩ መቀለ ዛሬ 7-8 ወር ስንሄድ የነበረው ግጭት የስበት ማዕከል የመንግስት ማዕከል የምናቀውና የማናቀው ሪሶርስ ማዕከል ነው የነበረው ዛሬ ግን ስንወጣ በውስጡ የተሰገሰጉ የተተረፈረፉ ሰዎችን የሚዘርፉ የሚቀሙ 80 ሺህ የሚጠጉ ሰዎችን ከመጨመሩ በውጪ ከአብይ አዲ ወይም ከሽራሮ ወይም ከበሻሻ የሚለየው ነገር የለም የስበት ማዕከልነትን አጥቷል መቐለ ከም ኣብነት ተጠቒሳ እምበር ፖለቲካዊ ትርጉም እዚ ዘረባ ኩሉ መሰረተ ልምዓት ትግራይ ምጉሓልን ምዕናውን እዩ ነይሩ እንታይ ብልተኒ ኣብይ ኣሕመድ ኢትስ ቨሪ ክሊር ዕላማና ማእከል ስሕበት ዝነበረ ናይ መቐለ ንፈልጦን ዘይንፈልጦን ሓብቲ ሒዙ ዝነበረ ንዕዑ ናብ ሓደ ዘይፍለጥ ዝኾነ ይኹን ፅልዋ ዘይብሉ ክንገብረ ናብ ኣፍ እዩ ዝነግሮም ዘሎ ጠቕላላ ቁጠባውን ኢኮኖሚካውን ካልእ ፅልዋ ናይ መቐለ ኣሕሲስካ ንድሕሪት ክንርዕሞም ኢና ነዚ ኣብይ ኣሕመድ ብኣፉ ንዝበሎም ኤርትራውያን ከምኡ ገይሮም ኢሎም እዮም ዝዛረቡ ሰብ ኣነ ስክሪም እዩ ዝብለኒ መራሕና ኤርትራ ንትግራይ ደምሲስና ናብ ዜሮ ክመልሳይና ኣይበሎምን ኣፉ ከፊቱ ግን እዚኦም ህዝቢ እዚኦም ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዎም ፅልፅን ኢለ ክርእከርየኩም እየ ኣብ ኣፎም ናበልዎም ከልነቶም ንዓቢ ክውድስዎ ጀሚሮም ኣለዉ ኣርዲኹም ኣለኹም ገለ ካብቶም ኢሊት ካብቶም መራሕትናቶም ዝነበሩ ኣብይ ኣሕመድ ይፈትወና እዩ ክድንግፀልና እዩ ብምባል ክዛረቡ ጀሚሮም እዮም ኣብ ኤርትራ ዘለዎም መርገፂ ግን ፍሉይ እዩ ስለዚ ሕዚ ከመይ ከም ዝኾነ ካይዳናቶም ካብ ኣፎም ክንሰምዖ ክቕፅል እዩ ኣብ ብጥራይ ኣይኮነን ከም ኢልዎም ነት ተጠቒሳ እምበር ሩ ዕላማ እቲ ወራር ኢኮኖሚ ሰንተሩ ተመተረ መሰረተ ልማቱ በሙሉ ተመታ ዳትስ የጦርነቱ ዋና ኣለመሱ እንታይ ብላ ኣሎ እዚ ከዓ ሓላፊ ናይቲ ሰራዊት ዝነበረ እዩ ቁጠባውን ወታደራውን ዓቕሞም ኩሉ እውን ፅልዋናቶም ከም ዝብተንን ከም ዝሃስስን ገይርና ቀንዲ ዕላማ ናይቲ ወታደራዊ ስጉምቲ ዝወሰድናዮ ድማ ነቲ ናይ ትግራይ ሓይሊ ንምልማስ እዩ ይብል ኣሎ ብቓላት ኮዩ ስለዚ እዚ እናበልዎም ከለዉ ንሳቶም ግን ኩሉ ግዜ እትናቶም ዘረባ እትናቶም ፕሮፓጋንዳ ናብ ኤርትራ ዘቕንዐ እዩ እዚ ከዓ ሓደ ነገር እዩ ዝነግረካ እዚ ኩሉ ኣሕዋት ኢናዶ ገለዶ ክብሉ ከለዉ ካብ ክሳድ ንላዕሊ ምዃኑ ዋላ ካብታ ክሳድ ንላዕሊ እውን ከምዘይክእልዋ ስለዚ ኩሉ ግዜ ከነፅር ሓደ ፀላይኻ ንህዝቢ ትግራይ ን2-3 ዓመት ማይን መግብን መድሃኒትን ከምዚኦ ኣቱ ዝገበሮም እቲ ፈደራላዊ መንግስቲ እዩ መንግስቲ ኤርትራ ኣይኮነን ስለዚ ትፅልናቶም የምስ ኤርትራ ተዋጊና ኢና ኤርትራ ሃሲናይ ክብሉ ኽእሉ እዮም ቀዳማይ ዝሃሰየካ ግን ብዓይኒ ሓቂ ፀላይኻ ድሕሪ ትኽክል ኮይኑ እቲ ናይ ፈደራል መንግስቲ እዩ ምክንያቱ ነቲ ህፃን ነቲ ቆልዓ መግብን ማይን መድሃኒትን ከምዘይረክብ ዝገበሮ ናይ ኤርትራ መንግስቲ ኣይኮነን
بيف ان منكسيو ايفن كسابلومي درك كلو اخلي اخليك ناي رتيت نعتو خلو نباحاتكم كم زي بتس غبر زلو تمنكسيو بات ات اس بي تي اليت ناي ايتوبيا ناي تگراي كل غزي صلايو كم ايرترا غيريز غلط حجون حاون مصحتار مري اب مريت ناتنا الله ايرترا اه عبدو ماي مصنا نالو مچي حربنا لي بلو زهرمم زلون زبسابسوم زلون اخلي زي صدرلوم زلون تميز تولوم زلون من مخاننا فلتو كل غزي صلايوم ايرتراي كم زنا غبرخا نحنا حواتينا هاي ولك تغمطيرن تمال حسب حدا غزي كلت ثلاث عينه دمسك تزارب كلا نفسنات نحنا هنا هبنا يوم نحنا حزبنا تگراي مرحنات ملسن تزهيبوم نفسنات هاي موسدن ايرتراي نبلكا تي زغبر زربا بزي ملكا كنريا كنكلا لنا كابيز بصيو نابي غوتو خير خل اسكنش تنس معايو تناتم اليت زبلو وخ ملسو ينا زمن البا غزي ترغيبنا تملختي بتعم سي في ملختي تعم ترى ملختي كنا ايرترا بوليتيكا ما لنا ايرترا بيجاتات كن واجواج يدينا زولالو مخنات كلسي مخنات من ايرترا غراونت اوشتاو منلت تسربت التمركز يكون لا ايرترا غراونت بعدي غراونت يكون احنا هجراونت مالتي تاع عينت هجراونت يزو يحطو من لسلو منياتو هجراونت فلسفناي حسابي لا تحسب زي كما يقال كحطو متكير كايو يتاجلنا نعمت غلين هجراونت طورني هجراونت لو بنورا ربي عقل حسابي سرو هذا السلم سي اسكلم تولز بها ناي حساب على ما عين صحافوني بوليتيكاوي تنتاني اوغنيو منسي ناس تايدو افتي نيرترا هجراونت يصدم من برا ناي شعبيه صدم يكون انا صدم ناي حزب تقرا يصلا اي شعبيه راح يكون راح يكون هو ايرترا هاجراونت ايرتراوي هاجراونت تحسسلو مينس هو سلازيت هاجراونت مجمري هاجراونت تحسس باي فلسفناي سو كل عينه هاجراونت حدا يكون ناي سكانديناويان اكتا هاجراونت ناي شعبي هاجراونت حدا يكون ناي سكانديناويان هاجراونت سل توكوري سل مسارات غوري زيغا مسارات غوري ني سويدناوي سكانديناويان كازل حتى سويدن زيغنت تعقنو وين هاجراونت تعقنو بزيغا تاتاي عاوز غدا زيغا تخلقو ناكن دي زيغاتا تهيوت يبلاشو وين ناكن دي زيغاتا تهيوت يتعي كان مسولد وخترفو يهم شعبيان زر اخاتكمن عالمكم زيت نوركم قبروكم ينا قدي بالكان ناحات سير جزي ايو عقص بتيز حزن تايو مغرات تقارو سكولار سبها الاخيو ايو وتو زرلو نحنان دليا زلنا من الاختين منقصت قرار بزح اخيواتات اتي هاي هاي كم هي كرمكم كم يكون تجو حسابكم هاي هاي كم هي كرمكم كم يكون تجو حسابكم هاي هاي كم سميح وتتبلو سبيلا ترحو هاي هاي كم سميح وتتبلو سبيلا ترحو كاباكم مفتر حبن حبن هاي حبر عينكم داس هاي بالأنار هاي هزبان بالمنقستة اي اللناني هاي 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 انتاي كتبلو كم يكوني بلق كقالو هاي هاي انتاي كتبلو كم يكوني بلق كقالو انتاي علو انتاي زمغنى حساباتكو ماي مسحقون انتاي علو انتاي زمغنى تحرتيس عن حدا نزمته ايرترات بهال هاجراو منت المفطر او جيزو خونات امحراوي ايتيبيا زبهال صلاة نيرو دحرو قينات قن تقرأي زبهال صلاة يدل نيرو مستانيشن بيولدينج مالتي تا انا زبزوح جيزو وصدلا زبهال مغيهات كم زلوغين مالتي ايرترات تاحينو تغجكتو افتا عباي دستي تسختيتو بسيلو منتان ايرتراو زبهال هاجراو منت كفتر انتا قبرلو مرب بوليتيكاو دوب مخانو طرح اخول يكونن محبراون بهلاون دوب خون الله سلازي تاناي قدم ناي طليان زنورت عغامه فيرسس معول ازمارينو كتمصلوا مالتي ختكل الله حزي لذا عغامه كو خمز يوم حبر تاريخ كو ينورنان خمز غيروم شوي دوم منا عترات يوم اللهم دو عزيز درياضي بتحنا تمرجع انتايو يتي حتى كناوح يدلن عبز اوانزي بزي قطعمزي زقوبائي نسلامن ديموكراسين
ተላዕሉ ስለዘሎ ንሕና እቲ ዝግባእ መሰልና ትዝኽፈል መስዋዕቲ ከፊልና መሰልና ኣረጋጊፅና ኣለና። ካብዚ ኮንፈረንስ እዚ ይኹን ካብኡ ዝወፁ ናይ መንግስቲ ትካላት ክንፈልጦ እንደሊ ከዓ እዚ ስርዓት እዚ ወይ እዚ ሕጂ ዝፍጠር ዘሎ ኩነታት በቲ ናይ ቅድሚ ሕጂ ዝፀንሐ ኣገባብ ፅውፅዋይ ብምፍጣር ኮነ ዝተፈላለየ ምስምሳት ብምምሃዝ ኩናት ክቕፅል ድዩ ዝደሊ ሰላም እዩ ዝደሊ ክንዕዘብ ኢና መፂና። ከም ተቐዲመ ዝበልክዎ ንሰላም ዝተበገሰ ክኸውን ተስፋና ላዕሊ እዩ። እዚ ማለት ግን ካብ ምጥርጣራት ዓዲ ውዒሉና ኣሎ ክበሃል ኣይከኣልን። ኣብዚ ምናልባት ቅድሚ ቶም ካልኦት ነጥብታት ኣትየ ምዝራበይ ኩናት ዝደልዩ ኩናት ከራሳስኑ ዝፀንሑ ሓይልታት ኣለው። እዚ ሕጊ ተፈጢሩ ዘሎ ኩነታት ምናልባት ምስናቶም ስምዒትን ድልየትን ዘይከይድ ሓይልታት ክህልዉ ክእሉ ብዝተፈላለየ ጉልባባት ብጨለ ዝኾነ ቀራርባታት ንሕጊ ተፈጢሩ ዘሎ ኩነታት ጠምዚዝካ ጠማዚዝካ ተመሊሱ ህዝቢ ኣብ ኩናት ከም ዝኣቱ ንምግባር ዝሰርሑ ሓይልታት ስለ ዘለዉ ነዞም ሓይልታት እዚኣቶምን ህላዊኦምን ከዓ ስለ ንፈልጥ ኣብ ልዕሊ እዚ ኮንፈረንስ ዘለና እምነትን ተስፋን ላዕሊ እኳ እንተኾነ ምጥርጣራት ከም ዘለና ከይጠቕስኩ ክሓልፍ ኣይደልን። እዚ ኣብ 91 ኣብ 991 ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝተገበረ ኮንፈረንስ እዩ እዚ ፕረዘንስያስ ዝዛረቦም ዘሎ። ብካልእ ዘራርባ ብንግሁ ነቲ ናይ ህወሓት ሓይሊ ብዓይኒ ጥርጣራ ይጥምትዎ ከም ዝነበሩ ስለምንታይ ዕላማታት ናቶም እንታይ ክኸውን ከም ዝኽእል ጥርጥራ ከም ዝነበሮም ካብዚ ስለዝበገስ እዩ ነዚ ታሪክ ዝፅቡቅ ገርኩም ክትፈልጥዎ ኣለኩም። ነዚኦም ክጡም ዝዝዎ ዝፍትኑ ናፅነት ናይ ኤርትራ ክቡ ወይ ድማ ኤርትራ ናፃ ንክትከውን ኣይደልዩን እዮም ነሮም ምስባ ግንባር ስያስ ኣይደሊ ነይሩ ክብል ከሎ በንፃር እዩ ተቀደም ሽዑ ዝነበረ ኣረዳዳእናቱ ኣብዚ ስምዑ ሕጂ ምስተረጋገፀቲ ናፅነት ብግብሪ ናይ ሕቡራት ሃገራት ዋና ፀሓፊ ሽዑ ዝነበረ ፍሉይ ልኡኽ ሰዲዱ እቲ መስርሕ ክቀላጠፈልኩም ምእንትስ ምስ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ መንግስቲ ተሰሚዕኹም ተገበርኩምዎ ዶኾ ናይ መሓሸን ተባሂለን ንሕና ንናፅነትና ዝኾነ ይኹን ሓይሊ ኣብዚ ዓለም ድሕሪ ኩሉ ከዓ ኣብ ኢትዮጵያ ዘሎ መንግስቲ ክፍርመልና ኣይንዘልን እዩ ተሰሚዕና ክነቀላጥፎ ምስ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ መንግስቲ ዓርክናን መሓዛናን ስለ ዝኾነ ምስኡ ተሰሚዕና ሕጂ ናፅነት ከነምፅእ ወይ ድማ ነቲ ናይ ናፅነት መስርሕ ከነቀላጥፎ ኣይንደልን ኢና ኢልና ኣብና ናይ ሽዑ ሰነዳት ሓደ ብሓደ ከም ዘረጋግፅዎ ተዘኪምና ዝነበርና ናይ ፖለቲካ ሓላፍነት ነዚ እዋን እዝን ነዚ ወለዶ እዝን ዘይኮነ ንመፃኢ ወለዶታት እውን ትርጉም ስለ ዘለዎ ናፅነትና ከዓ ደምና ከፊልና ተቃሊስና ዘምፃናዮ ኣብ ርእሲ ምዃኑ ኣብ ናይ መወዳእታ ሰዓቱ ብፌርማን ብቀለምን ናይ ዝኾነ ይኹን ሓይሊ ዘይኮነ ብናይ ህዝቢ ኤርትራ ድምፂ ክረጋገፅ ኣለዎ። ንሕና ዝትኮብ ናፅነት ኣብ ላንካስተር ሃውስ ዝፍረም ናፅነት ወይ ብካልእ ዝተፈላለየ መንገዲ ዝወሃበና ናፅነት ኣይንደልና ብሕጋዊ መንገዲ ዓለም ዝፈልጦ ህዝቢ ኤርትራ ከዓ ብምሉኡ ዘድምፀሉ ናፅነት ኢና ንደሊ ተባሂሉ እዩ ናፅነት መፅኡ። ኩናት እኮ ባህላዊ ፀወታና ሃየ ስንመላ ምውፅናክናቱ ኢና ሃየ ኣብ ሓደ ረብቲ ክንገብረኩም ኢና ሃየ ይሕዋቲና ኮ ሰላም ደሊና ሃየ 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 ኣብ ኩልለና ማይን ሓዊ ብሓደ ዓቲርና ሃየ ሃየ ኣብ ኩልለና ሽግር ሓዊ ብሓደ ዓቲርና ሃየ ሃየ ንኩሉ ሃየ ፍትና ሱዳን ኤርትራ ምስ ኢትዮጵያ ኤርትራ ምስ ጅቡቲ ኤርትራ ምስ ሶማል ብጀካ ምስ ሰላም ብተንኮል ብጉርሒ ክትነብር ዘይደሊ መሪሕነት ኣብ ኣስመራ
زمرحنا ذي قادة قادة نفسه يحسمه نجور بيته صبغ زمننا مرحنا ذي ندهر نبت دهري دعم ملاس كي يكون بر نبت جرادة بس حناكو سومال نفسه بعلاقة علي قدفوا إلنا أنصار إثيوبيا أنصار كينيا أنصار إيغاندا أنصار جبوت سلز مقوتنا هنا تأجيبنا أوف كورس أمريكا سلت الساسيو مالي سلز نزخول لهز بإثيوبيا نحنا نين دليو نعطاتم قوة صحوما يدليه منكستي إرترا تسانيو حابيركم عدوهم هنوزو ببي هير بعاليت بو أنقوام بتتان كتف أكوي تسانيو بقهدو إرترا مس سودان إرترا مس إثيوبيا إرترا مس جبوت هوسو زلون كباد مريم هوس واي كات حيزوم مريم واي امريكا بحال دي حتوصوم زبحال نغرات الله نعيهم حج قد يوم دزارو زلو نحنا تزرينا اينا مود اثنا نحنا زيناتنا يدلينا ديناتنا خاين هبنينا تايما زيناتنا يدلنا ناتنا ينهبنينا بحقاو من قد ديك كات مولسو تخيل نغر كان تاي قد شاك اب حيل ساعات على زف يلو نحرا طوي هاوسيد كالوسي مجمر يا ملسلي عليك بك اب سلام يلوسي ناب نغر كات وكات لي هانتاي قد شاك بزعبه هوصو زلون كبا انتي زبل زلو هينوك ناي بحكي اي دون نو بلبوم ديوم كمز حسبو ويس كلاغوتيوم كمز زاربو كوميشن دوب نزي نزي بينو وساني نعسر عمل تمريت اي وصن يلو نزي نبره سلمتاي بعد ما توصد وي ليد زارب زلو ني ارتراي زارب زلو ارتراسي نتي ناتناي ناتناي هبننا ناين داماتنا اين دليل ناسي سلمتاي تبلو نمنتاي زارب از ادلي زبل زلو أنا ناي بحكي زجر من زلو زم سبعة زياتهم انتهى تاجندا ناتهم برجز تاجندا ناتهم نيرترا هم زي كونه كاب زربا ميدوت نعسر عمد عمريت إيرترا كوفي لنزل نبره هو حات ويك كانت ناي تقرأ حيلي نخوض زي تزارب كاسي لومي إيرترا ده رخن ده عمد مريتا عبت بإنترناشنال بيتفرديس توصلنا لمريتا كوفس لزبلت انتهى بزعبو زارب على كاسها نعرف زعبو إيرترا هينو بوليتيكانات كا إرترا ناتناين هبن زي ناتناين دلن كابز زبل زربان تاخد ليغا مخان تتدليو عباي حلم عباي تقرأين دعرو خينو إرترا هم خطب لي بلاني خطب لي دلالك كمالاتي إرترا سي زي ناتنا ناتنا كنوبو كمينا وشودو كم دليتكم كتب لي عدري خايد اللي حط بلوتيكاناتهم نزيد نزي كمان أب كمز كمان كزاربو زلو سبات زياتهم ناتهم بلوتيكا كالك كمز خوني بزي زرداكا تتعني حمك غابا هم سوات كالوات كزب الواس كسمعو بدعمي زيقار ماكا فلان زتواري هنا نامس مرة أبكرن أبكلو نجيرانا نا ونكو في بعلنسي بعلت أنا عرفتي قبلنا خندسي على أسرع سنة دي معلتنا معلت قال لي زبلازنا برا إنترفيز قبلازنا برا من السنة كما ديتا تستوت عربي اتراخا يلن زرقا قوتو زغوني فما عرنات يلا بيترا سرقا قوتو معرنات يلا سر تغدينا موحدات بعلا سكالو من كريس يلا كارب سرقا قوتو يلا اوال دنان ابساوا زي مسل دو مسلا زلو عقوفي اوال دنان اب حالتات مكلخال مادين زلو اسا اوال دي اتراين اوال دنان اب ليبيا تتبحي فنري ينزلنا بعد ابتن معي سو ابزي زربانا تسي اوال دنان ابساوا دلو اوال دنان اب جنبار زلو اوال دنان اب أبيت فتات أبي أبزخانة صفحة اللواء معرنة هاي ترجع قصن تا معرنة بالكال ترديات كان تلا معر مخان مالج معرنة by definition literally قال بقالو معرنة مالت أبسوها معر ودي مخاد مالج أبتمرت معر ودي تبقى دام هاي كفلي كل يوم معركات اللهم ككم سر يوم ككم عدلهم دماغ خاد اللهم لك أبى عصرت عصرت حرك في دي عصرت قفل مزبط حلو ما معرش لزغونه كل يوم نشوانه تهجر معركة قل قلواه كاوت يوم دمان جنبارات معرك خاد يوم مغنياته أفسح الكلون معره سلزك على سجن برو إتها معرنت بالك قال زيت ردعت كاتوخينا قال عرستيو معرنت مالت لعلي لاتحاد بينه أب جنبارات كف قبل تحاد ما أب جزار كف قبل مالت هاي كنا معرنت مالت كل تيخة نتحمى قنت بقنا يتهجر بمعرة كتب قاعد سخلها definition ناي gender equality مالت كل يوم بمعرة نتسعى قاتاتن نتحس منا يتهجر مقداس مالتيو and I think is يوم كانوا سبز ألوزلو زس ألوزلو معرنت مالت انتهى مالتي بناتهم قام قاعد دانني معرنت مالت ترجمنا تاي ترداكم من الله زي ترجمنا تسلزي ترداكم جيجا حبريت أب كل كفال كأيو تاريخ جنات نت تاريخ نيرترا كوكو أنا أتبو يا أي نحن نساتهم سي نتي ما نتي هزبا جنبار زبلو أنت عارف إن كونا على نايم زبلو تمين تالي تناتهم تيزبل نحنا بالوتيكا ودقف كن ركبت خينا كل تيرترا تبلو نجراش أنت عارف تتوك نبلا لنا سلزة أنت عارم عرنت مالت ناتهم أبتنك أدام زنبرو نجر ودي أب جنبارات ودي خي سوا أب
أبسوان تخينو ودد رايك خيدالو نسدد تخينو ودد رايك خيدالو ترايت من تالي تناتهم زي قات زحزنا كاكفال نقدميت وتيخا زي عطم كاكسم عزو علما نسيات علو زي عطم يمتم تسألو تناتنا زي عطم يمتنا تعدي كم حضروو قلنا بلو دزاربو بيزيك نت كومن سنس كمان كردو مايك على المعرنات مالت حما قلت بغنا يتهاجر كل تيخا بمعركة قعدة صالغة كي تردو من تحق انت ابيرترا زلدما ابي لهم يس ابيرترا تعم هيواتي اللان قليل بده يكون نزلوا مخنياتو اتسخاتكم تتاقعوا لزنبركم نايتقرأي أجندا نيرترا حسم كم تركب زقابري نيرو نعوكت تلاخلو كتبلوغن أبدالهامة تأتو لغم أبيدكم ميتوكم تفلوتيكا متفاشنا يبلوتيكا دماء قاتمكم على سلمتاي هذا تقرأي وصولنا كبلوتيكا نايلومكم يمسل زي they don't need you سلمتاي حنفشفش لتفطروا لهم زلغم اتناي تقرأي أبدالغزولو دياسبورا تعالي يولنا يزيب لكم تدقاقامي أبنا يرتران تمتسيو دما زخونا مرقاتن ما تكلن سلزيب لكم تأمنولو حبرة تسب نتهزبي كتمغاغلوة تفتنو لغم نتبايزي كومن سنس نس بلوتيكا ونكتعازي قبع معرنات مالت رايت يو مسالي يزبع ودن قوالن بيت مرتب حد القضل لهم ساوان تغيدي تودي تاقوالن كتكيد علوا أوي أبحادة نقرك تقبرهم نشتك تفلا اليوم تخلي خاكا كمنا وتمقين تمساس على عجان تمساس على من قدن قضل لهم مالتي نذكر داكم تزيكي لغن I'm really sorry there is nothing to say حجي سلام ترى هذا جزء انت خلي من قصتي زبانه ناس قلته نعم راحتي نبرة يكون النبرة مرحتنا تعب النبرة فلتونا هل انت هيكم حطوا نماني هم تحت وصعتكم ماني نمان تحت هل يسكروا بتقولنا لهم هذا زي خلي حطوا تحت صبوا له زعلوا لهم نت بهذا الرواد ماني نمان قوار زيهم من نمان كمهرو سب يوتملو بصوتهم ده حفله يوتملو كفيلو حتى ما عاد سلم كيبله نزه هاجر كجبي صنحه 77 سي اجت تقوينا بزوفينا تصلال مزحل خو الناس ولو ان هاجر قال خنقول حواله بعد لازم نقصس تاج بالبو مانيفيستو عقوب تمناطل من انقع مصوي من حنس سدستي ربح هذا الرخبوت تدبلق كوب كم صبح صللتي كم سخران ستاي ميس كم دندان عبود عينن حمدن مسقل عسبيتي ندف تحت عرات كالس مسا خدتي بزي متاخستي اسلح الرن وانا ورام السبرستي مال الشا همبرجر محبر كلتا ماليا محبر ودو قبا عسلت غايقتي قديو عركي قديو عركني كتدم نحسوت فاشين لوم زبن مرزل ماقنه انقو عب حقونا خنم بركخري ونا انتوي كدنه دم تلم تديوم مسحرم مفلاتيو مقابر مرقاتهم اني الكلاسي اجيها تساعدهم يوم قدي بالكون انكو عاي حنخلت عباي ودمريت عباي فداي حنا ما استاذ هزوي اوردل نانو مني ابكينات نخبرت كنقول بابري ونا حفاشي ارتراوي انكو عروسو يدنانا كانو حس لعلا ونتنا بترأي كبدو زلاتو نقيفو حفاش شافانينا جنيب حكي دي قدسوني طوم عبيتي بزح نقر يوم يوم ببزح نقر حليفوم يوم بزح تموكيروم يوم طوم نعيشتو قن كساب كنتي اتي نهاقروم فقري ولا طوم كيف لطو بقرهم كلو انت بستفلالي مالكعات تتاليلوم من إساي كل قزية كالاسي دي إذا عالم زون نكي نقلس ذكا على سنة دسان حيو أو دي غنايو يو دا غنان سلازي تدرح قذبها المني سيناول نايب حكي هنقو تهاقرو كم ذلو فقر هاقرو كم ذلو دليت هاقرو كم ذلو بزعبا هاقرو كابتن دن أسد كساب تدع مبار نايلو مارستي كمزي كنسم أتنا هنا بزح مستوعال زدليو بفلاي تنوس ولدو بزح زنبع حبريتا ورايل كادما بروباقاندا كميكير كانتي حقراونتنا يرترا
عند تاتنا تنفرس بل بلوتيكان نوح تسرهلو اي تعوتن نحن دماء بقدينا نتزول الحبريتا نباهم كنمت وكم فتنينا بليس لايك قبرو سبورت قبرو ناتكم دقف دماء نبزو حسابات كم زباسعي قبرو نزا حبريتا نزي تشانل دماء رلبانتي قبرو نبلكو نايلو ما رسي عبزكو دي ابكالا رسي ابكاربا وانكسان الرغب مزيال بواخ قد فكمي تطبقو ناي افريكا قد طبعو عبيد زكاد ساكاتو غينو الزمال اختزي سمعيو مجمري عقنزبكا اب ستوك ماركت انفست قبرو نكا عبدي مخنياتو اب بانكو خفي لزولو لقنزبكا بانكي زيتي كامل زولو نيروبا ناميريكان دماي معبلو للو وطر خلطه نافريكا اختاكم زخيل كيلتن فلقتن نغنحس كن بقاس هالنا بيزنس كن مهار كن كلال لنا لو منتا تمهيرنا بزم عبول عالمين ادما نافريكا اختاقبان نغل وطر سلسته اب افريكا نهانسو بيزنس ويقون كالتي كان مدب كلوانا كخلال لو نزن نخنقبر اتاب ستوك ماركت كومونا بكريبتو انفست نقبر زلنا صباح نقو حيزنا خيدنا بافريكا انفست مقبار هيوتنا افريكا هنكير نخلينا نزن مقبار قن لومس بمتوسينا كنمهار I'm going to go to the hospital. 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 I'm going to go